رومان نویس و هلبزوان کرد عزیز خمجوین چاپکنو یا رومانا خواه یا بناوه زابل از ارمنیمه و جاره به پیتن آرامی و شانت. نواروکا رومان سرجیانا کسکی ارمنیه بناوه سرکیس کفو کو ددمن قرکرنا ارمنیان ده تمنی وی تنه نه حتی 10 سالی بویه دوی سردمه ده دکوه حنبیزا کسکی کرده کوی ده پارزه لجان خود بردد که قربانی. سرکیس وکی نمونه که یک جوان به میلیونان ارمنیین کو ده سردما ده صلات عثمانیان ده هاتنه کم کشکرن یا جیوندا کرن. او رومان کو وکه بلگه که وکه دیکومنته که لسروان نهامتین کو بسر ارمنیان ده هاتیه هروها پیوندی آوانو کردان گلکی هاتیه خواندن چاپاوی یا به زمان کردی به پیتن لاتینی گلکی هاتیه خواندن لو ما نویسکار به پیویست دید کو چاپاوی به پیتن آرامی جی هبه جبر کلوی در الباشور کردستان زیادتر بردست بباو خوینر لوی در جی بکاربن بخوینن جبلی و عزیز خمجوین دبیجه کو چاپا بزمان عربیه و رومانه جی ددمک نزیک ده به وشاندن. ريزو سلاف جبو تماشوانين روداو تيفي درباري پرتوكا من زابيل زرمنيمة ياكو نها ببيتين آرامي لو شانخانا لوغالي لباشور كردستاني هاتية چاپ کرن من خوست زرونية كي بدم سروينا و پرگرنگاگو اف رومان ببيتين آرامي جي جبو خوندوانين مر باشور كردستاني ووي بخوينن هم بیجن نبیجن پرتوکخانا کردی بویه دو بشک جی لاتینی و بشک جی آرامیه و اف نویسکار هفدو ناخوینن اف خوندوان جی افان نویسکارانو ناخوینن مخابن گلکی کم گو اف خوندنا آرامی لرج آوا یان جی تبیج لباکور کردستانی کم تی خوندن و هر وها لاتینی جی لباشور کردستانی گلکی کم تی خوندن درباره رومان چاپ عربی جی بخواه آماده نها و دمک نزیک ده و یوید چاپ کرنش خواه جهیلا موسته داود خطاری و هاتیه ورگراندن. ریزو سلاوی من.